بري خبر آهي، بري خبر، تمام بري خبر! جوانن جي ٽولي وٽ اچي هڪ نوجوان چيو. جلد ٻڌاء، جلد ٻڌاء، ڪهڙي بري خبر آهي؟ اتي ويٺلن مان هڪ پڇيو. آزاديء جي ديوانن کي دٻائڻ لاء اڄ رات روهڙيء کان ڪوئٽي وڃڻ واري بارود ۽ هٿيارن سان ڀريل ملٽريء جي گاڏي هتان لنگهڻ واري آهي. اسان کي ڪجهه ڪرڻ کپي؟ ها، اسان کي ضرور ڪجهه ڪرڻ کپي. گاڏيء کي ڪنهن به حالت ۾ ڪوئٽ پهچڻ کان روڪڻو پوندو. اسان اها گاڏي ڪيرائي پنهنجي ساٿين کي بچائينداسين. ۽ دشمنن کي سبق سيکارينداسين. ان ڪم جو انجام مان ڏيندس. اوڻيهن ورهين جي نوجوان اٿي بيهي چيو. آزاديء جو اهو ديوانو هو هيمون ڪالاڻي. هن جو جنم ٽيويهين مارچ 1923 عيسويء تي سکر ۾ ٿيو هو. سندس ماتا جو نالو هو ڄيٺي ٻائي ۽ پتا جو نالو پيسومل. هو ننڍپڻ کان ئي سچار، بي ڊپو ۽ بهادر هو. ننڍپڻ ۾ ئي هو آزاديء جي هلچل ۾ ٽپي پيو. هو رٿ موجب ٻن ساٿين سان رات جي اوندهه ۾ ريل جي پٽن وٽ پهچي فش پليٽ کولڻ لڳا. بدقسمتيء سان گشت ڪندڙ سپاهي اچي اتي پهتا. هيمونء جا ساٿي ته کين هٿن ۾ نه آيا، پر هو هيمونء کي پڪڙي ٿاڻي ۾ وٺي ويا. سوال هو، ڇا تون سچ مچ فش پليٽ کولي رهيو هئين؟ انسپيڪٽر هنن کان پڇيو. ها انسپيڪٽر صاحب، هاڻي ظلم راڄ ختم ڪرڻ جو ٻيو ڪوئي به طريقو ڪونه بچيو آهي. هم، توسان گڏ ٻيا به ڪير هئا؟ تون هنن جا نالا ٻڌاء ته اسين توکي آزاد ڪري ڇڏينداسين. ههههه، ها، مون سان ٻه ساٿي هئا. هنن جا نالا هئا پڪڙ ۽ هٿوڙا. انسپيڪٽر، رڳو منهنجي آزاديء جو سوال ناهي، سوال ڀارت ماتا جي آزاديء جو آهي، ان ڪري توهان مون سان چئو، انقلاب زنده باد، ڀارت ماتا جي جئه! وٺي وڃو هتان هن نادان ڇوڪري کي ۽ ڪهڙيء طرح به سچي ڪرايوس. جيل ۾ هيمونء کي انيڪ تڪليفون ڏنيون ويون، پر هو پنهنجي ڳالهه تي قائم رهيو. آخر فوجي عدالت پهرين کيس عمر قيد جي سزا ڏني، پوء وري فيصلو ڪري ڦاسي ڏيڻ جو حڪم ڏنو. هيمونء کي خوشي هئي ته ملڪ جي آزاديء جي لاء اها قرباني ڏئي رهيو آهي. ان سبب ئي جيل ۾ سندس وزن ڏهه پائونڊ وڌي ويو آهي. ڦاسيء کان اڳ جڏهن سندس ماتا ۽ پتا ۽ ٻيا عزيز هن سان گڏيل آيا، تڏهن ماتا جي اکين ۾ آب ڏسي هيمونء چيو، امڙ، تون ڇو پئي روئين؟ تون ئي چوندي آهين ته آتما امر آهي. سرير ناشونت آهي. مان ڀارت ماتا کي آزاد ڏيڻ لاء وري جنم وٺندس. آزاديء جي هن پرواني ايڪيهين جنوري اوڻيهه سؤ ٽيتاليهن تي کلندي کلندي سوريء جو سر قبوليو. هر سال هند توڙي سنڌ ۾ ايڪيهين جنوري شهيدي ڏينهن ڪري ملهايو ويندو آهي.